بالکل، اے تاں، اے کم ضروری ہے، اے نہیں بھلݨا۔ باقی کم، بھاویں تساں روٹی کھاوݨا بھل سڳدے وے، سر، اے نہیں لیکن اے نہیں بھلݨا، اے سبسکرائب لازمی کرݨے۔ او بھائی، تساں سارے مل کے نا انہاں the channel subscribe کرو، انہاں دی بھرپور امداد کرو، ٹھیک ہے؟ جی، اے کیا بݨویندے پئے؟ ساکوں اے تاں ݙسو چا۔ ماشاءاللہ، ٻئی دکان بݨویندے پئے۔ پہلے آلریڈی ہک بݨی ہے، ٻئی تھکر۔ اوندی وجہ کیا ہے؟ اوندی وجہ ہے کہ او دور ہے ذرا۔ ہاں۔ سارے جیڑھے علاقے والے نوں تنگ تھئے نا آوݨ وستی وچ۔ ہاں، مطلب۔ بس اے والا تھوڑی سائیڈ تے ٻئی ہے۔ ٹھیک ہے۔ ہک شاپ ساری وستی دے اندر ہے، جامع مسجد وچ۔ بالکل۔ اے ٻئی شاپ لیندے پئے ہیں۔ ٹھیک ہے، اوکے۔ تاکہ عوام دی سہولت واسطے۔ اے وی کریانہ والی ہوسی؟ اے انشاءاللہ کریانہ سٹور وی ہوسی۔ ٹھیک ہے۔ اوندے کنے بعد جنرل سٹور وی ہوسی۔ جنرل سٹور وی ہوسی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرݨا ݙیکھݨا تمام دوست احباب ٹھیک ہوسو۔ اللہ پاک تہاکوں ساریاں کوں سلامت رکھے، خوش رکھے، وسدے رہیں، آباد رہیں۔ میرا نام محمد ثاقب، تساں دے میرا یوٹیوب چینل جیندا ناں ہے ثاقب ولاگر۔ اڄ میری جیڑھی شخصیت نال ملاقات کرݨ والا نا، بس میری زندگی دی خواہش ہے کہ میں چاچو کوں ملساں اور انہاں نال ملاقات کریساں، انہاں نال کوئی تھوڑی بہت گپ شپ لیساں۔ چاچو جی، 2 منٹ تاں ݙیو چاہیے، اگر ناراض نہ تھیوو تاں۔ ٻیا کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت بھی ٹھیک ہے، خوشی ہے۔ اڄ جمعہ چھٹی ہے ادھر؟ جی، اڄ چھٹی ہے۔ کم تے ول کہنے لیکن ساری چھٹی ہے نا۔ اوہ۔ دوست واہ واہ دے کھڑے ہیں کم نا۔ جی ہاں۔ میں نال لڳے رہ ڳئے۔ ٹھیک ہے۔ اڄ جمعہ بھی رہ ڳئے۔ اوئے۔ او سوہݨ۔ اے بڑا ہے۔ ہاں۔ ہݨ جان چھٹی ہے۔ ہݨ فری تھئے۔ بس ول، ہݨ کسے نصیب وچ کہنا ہوسی تاں ول ہی واسطے نہیں پڑھ سڳے۔ اللہ خیر کرے۔ جی ہاں۔ تے نیکسٹ ٹائم ول۔ جی ہاں، انہیں سارے نال ݙیکھݨ والے تمام دوستاں کوں آکھو چا کہ ثاقب بھائی دے چینل کوں سبسکرائب کر ݙیو۔ ہاں سی، ضرور، لازمی۔ بالکل، اے تاں، اے کم ضروری ہے، اے نہیں بھلݨا۔ باقی کم، بھاویں تساں روٹی کھاوݨا بھل سڳدے وے، سر، اے نہیں لیکن بھلݨا۔ اے نہیں بھلݨا، اے سبسکرائب لازمی کرݨے۔ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی، شکریہ سر۔ السلام علیکم۔ السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے؟ خیریت؟ طبیعت بھی ٹھیک ہے؟ پہلے تو جمعہ مبارک تھی ڳیا۔ خیر مبارک۔ تو مبارک ہو۔ خیر مبارک۔ یہ کتنے مہینے تھے؟ اے نا، انہیں کوں آکھو چا ساݙے چینل کوں سبسکرائب تاں کرو چا۔ او بھائی، تساں سارے مل کے نا انہاں the channel subscribe کرو، انہاں دی بھرپور امداد کرو، ٹھیک ہے؟ بے شک، بے شک۔ ٹھیک ہے؟ سر، مہربانی۔ تہاݙے ذمے تھی ڳیا۔ جی۔ سارے دوست، جی۔ ساری ڳالھ کوں یاد رکھائے۔ جی، جتنا دوست احباب وی ݙیہدے پن، چاچو دی ڳالھ کوں تساں پلے ٻدھ گھنو۔ پلے ٻدھ گھنو اور انہاں نال بھرپور تعاون کرݨا ہے۔ جی ہاں۔ ایک ڳالھ کڈھ دے پچھوں نہیں سٹݨی۔ بالکل۔ ایکوں رات ݙینہہ یاد رکھݨا ہے۔ بالکل۔ بڑی مہربانی، شکریہ۔ شکریہ۔ السلام علیکم ٻالو۔ سلام کرو۔ وعلیکم السلام۔ اے ہݨ جمعہ نماز پڑھے وے؟ جی۔ ہݨ اتھاں کیا کریندے کھڑے وے؟ تصویراں بݨیندے کھڑے۔ تصویراں کیندے کنے؟ ہاں، تیرے کنے۔ اچھا، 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 میرے کنے۔ چلو، تہاݙیاں تصویراں بݨ ڳئے، میں نیٹ تے بھیج ݙیساں۔ ٹھیک ہے؟ تساں والا اپݨے موبائل تے ݙیکھ گھنا ہے۔ ٹھیک ہے؟ خوش ہی وے ہݨ؟ چلو ٹھیک ہے، السلام علیکم، السلام علیکم، السلام علیکم۔ چلو ہݨ ٹھیک ہے، ونڄو گھر۔ اچھا ناظرین، ایں ٹائم اتھاں کر ماشاءاللہ ترے چار مستری تے ݙو ترے مزدور کھڑن، انہاں نال تہاݙی ملاقات کروینے ہیں۔ اتھاں کر آئے کھڑن، کم شم تھیندا پئے۔ تاں سارے کنے پہلے استاد محترم اللہ بچایا صاحب ہوراں نال ملاقات کرن۔ السلام علیکم سر جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت بھی ٹھیک ہے؟ سر جی، اے کیا بݨویندے پئے؟ ساکوں اے تاں ݙسو چا۔ دکان بݨویندے پئے۔ ماشاءاللہ، ٻئی دکان بݨویندے پئے؟ دکان بݨویندے پئے۔ پہلے آلریڈی ہک بݨی ہے، ٻئی تھکر۔ دکان بݨویندے پئے۔ اوندی وجہ کیا ہے؟ اوندی وجہ ہے کہ او دور ہے ذرا۔ ہاں۔ سارے جیڑھے علاقے والے نوں تنگ تھئے نا آوݨ وستی وچ۔ ہاں، مطلب۔ بس اے والا تھوڑی سائیڈ تے ٻئی ہے۔ ٹھیک ہے۔ ہک شاپ ساری وستی دے اندر ہے، جامع مسجد وچ۔ بالکل۔ اے ٻئی شاپ لیندے پئے ہیں۔ ٹھیک ہے، اوکے۔ تاکہ عوام دی سہولت واسطے۔ اے وی کریانہ والی ہوسی؟ اے انشاءاللہ کریانہ سٹور وی ہوسی۔ ٹھیک ہے۔ اوندے کنے بعد جنرل سٹور وی ہوسی۔ جنرل سٹور وی ہوسی، مطلب ہر آئٹم مل ویسی۔ آئٹم ہوسی، بالکل، جنرل سامان دا۔ اوکے سر، ٹھیک ہے سر، مہربانی۔ تساں ٹیلر ماسٹر، او تاں لازمی۔ ماسٹر اساں تاں او تاں ول آلریڈی ہیں پئے، او تاں will tension ہی کائنی، او تاں ول اپݨے گھر دی ڳالھ ہی ہے نا۔ کم۔ بالکل۔ السلام علیکم چاچا جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت بھی ٹھیک ہے؟ ݙیو حال لڳے پئے وے؟ ادھر ماشاءاللہ مستری صاحب ہوری کھڑن۔ السلام علیکم مستری صاحب۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت بھی ٹھیک ہے؟ میرے کوں اے ݙسو، چوکھا ٹائم لڳسی باقی تعمیر کرنے؟ نیڑے ہی وے۔ اللہ دا نام کر کے شروع تھیا کھڑا ہے۔ ٹھیک ہے۔ بالکل۔ اوکے کرو۔ اللہ خیر کرے۔ اے ول جیڑھے ویلے مکمل تعمیر تھی ویسی، او وی میں تہاکوں ݙکھیساں۔ ہاں، انشاءاللہ افتتاح، اللہ دا بندہ، ہک ہک پل پل دی خبر ݙیسوں، ہک ہک، ہاں، ہک ہک منٹ دی، ہک ہک سیکنڈ دی خبر ݙیسوں۔ ٹینشن تساں نہیں گھنݨی، صرف تساں ساݙی ویڈیو نال جڑے رہوݨے۔ چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک لازمی کرݨا۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام بھائی جان۔ تہاݙی تعریف جتنا کرو تھوڑی ہے۔ جی بھائی جان۔ اچھا، توں ٻہہ ونڄ، میں کھڑا رہاں۔ بھائی جان، پچھلی ویڈیو وچ تہاکوں ہک عرض کیتا ہمی، اگر تہاݙے کولوں موبائل ہے، تہاݙی بیگم کولوں، پہلے تاں اینڈرائیڈ گھن نہ ݙیو، اگر گھن ݙتے وے تاں اوندے چ ایسی ایپ نہ ہووے جیندے اتے آن لائن کجھ منگوا سڳدے ہو۔ اے ݙٹھے وے، ول کجھ آرڈر کیتی ہے، ہݨ گھر ڄل تے تہاکوں ݙکھینے، پتہ نہیں کیا ہے۔ ݙکھا، چیک کرو، ہتھ لوا، ہتھ لوا۔ میکوں پتہ لڳ ڳئے۔ چلو۔ ڈاکٹر، ہݨ تاں چھوڑ ݙے اے کم۔ کیا پتہ نہیں، ہݨ ڄلسوں ݙیکھسوں تاں ݙسیساں کیا ہے۔ میکوں ہی نہ لڳدا ہے۔ ٹھیک ہے سر۔ اوکے۔